یہ شعر کار بخش بہلور ہے کہ یعقوب تاجدین نے ورسا یا خدا من تو غنی من تی غلام نوکران وانا پنج وقت نماز چترا شکر گران لاگر و گولاک نزور مزدلی دیرین رمان شاہری تعلیم منانی روز شب چاران دلا فکر فهمی دا خدای بی‌نیازی کاردرا آبری یعقوب وقتا چیکتا دنگی نرا نان وافی حرمتا دا دی جهان ظاهرات آتکیان سیٹو جمادار حشتری با یک برات چا مردما حالی نیتایی بیٹکو مهمان سرات نشتگا زهران یعقوب ہر کسا دوستا دلات وقت مهمان تیارا نامی ہر جگہ سرات نہ کراچی ہر دسندہ ہاکیران ہر گرات واجدلی دور نوشتن شبا یعقوب چکرات دستی نارنجا بزرتا بستگا سیتیر یلات کسی حسمنا کاری حسوسی دشتیاری چی برات رادما روتو چکری پٹی گوستا گرات منزلی گتا بسوٹا گونوتو سانڈی سرات پیرندہ پردند بہلور نوجوان پیدا ورات رستگا ہنچو نحالا یا کی گنگی جو سرات مارتا ترتیپی رزنتا امسروکانی گرات قدرت پروردگارا رند یعقوب درات ڈک داتا من بسوٹا کندگو شاد و گلات آشا فبتا کلکیا شورکو ودم وطات رہ سباہی گوڑلانی چون کن باریں خدا محمد صوبہ درات کن دے فرطا کو گرات زندگی وقت حتم بھی بستگا ہورا سرا افسری مغرور مستا چوبا روکن رسترات گونا شیطان منافق چا تمام بدترات سنگرو ورچائے گفتا نشتنگر راہ سرات کار ظلمات ادنگان گرتگا چو جمبرات تیر وا یعقوب کپیچے جتبیسا فیسرات چاپی پیرندہ تفنگا دیف برد سنگرات قسمت بیتا شہیدی کپتگان گرفا گرات چارمی کاس دودائے ادریل حاضرات من مکان کے بہشتہ امر شاہیں کادرات بعد گریتیں ہار ہارا دشمنان چاپ و گلات شو گوشگرے شہر نتیجہ چون بیتی نیمترات پشپدی مردان چریشن کاربخش ظاہرات دارتگا عزت خدایا قوم براسانی گرات کاربا بہلور اوزگیر مرحبا باتیں ترات یرا تاریخ تے کتاباں یادگارا میں گرات داتا بیدارا جوابی زہرکنی کی آبرات وڑے دیرتا مردی حیائی لازمی موت میں سرات تیز برو کاسے شتافی دے سلام افسرات وہ شہر بگر اڈا وطیگا میں نبی نندگ ادا برات ہونا چون بخش بابا خانی افسرات میر دوشنبے راجسو فرحمتیں دریا دلات کادربا پیغام کنتے بابا خانی افسرات تو دمردوں میں شہید کو مبتناک رہ سرات یعقوب تاجی ام کتاریں دہمی جند برادرات واو پیرندہ بسوٹا یعقوب سے اڈن سرات کادربا نوحانیہ من تحیال چین دلات خانمہ گر تو اجازت زندگی بسریں ترات بعض کو امکاری مجیدہ کادربخش حاترات گوستا دہرو درمیانہ گپی جگو افسرات اسے تومنی دوست رفیق بیادیں سوجی ترات بیا کریں گشتہ مروچی شاہوزی جنگلات رفت روفیں بیا کریں گشتہ مروچی شاہوزی جنگلات صحبہ نوگوندی درد کا افسر بہردہ گلا ربطہ تاراجی کلوزر بیتگا سوپر سرات دا وادہاں آرتا مجیدہ باہوے کور گرا داشتگا سنگر دودیما کاربا نامہ برات زورتگا برات خیالاں گے افن منددگرات باتنا دیگی جشانہ دی پر ربطہ افسرات باتنا دیگی جشانہ دی پر ربطہ افسرات اسے زورتگا ذران لوٹا بابا خانی منترات افسرہ دزو وطاسا منتر سا چترات دستوا مچون کائیں زندگیہ تی گرات سکتورا کاربخشا افسر درشکیں خبر اسے چار دو ورنہ منگو سرجمی کا 6 نفر سکتورا کاربخشا افسر درشکیں خبر اسے چار دو ورنہ منگو سرجمی کا 6 نفر ہم چشیں کاری کنامہ یاد بکن ذات گجر ملی قوم و اشنام چکری نوک بھی نام فدر نی افین دوش شکستیں آرتگا میرا بگوار چوٹتا تیزیں ادنگی افسرہ وارتا بگل فوفی اکر درد کا روت و ہنسی کو جگر بابا ہانی سرلگونی ظالمی ہستا دگر جہجہ دومی گو درزیہ موتا ہیران نر یا جنا اشرار ٹیکن یا کنان در پدر یا نصیبار قدیبی کادربا گوما دچار ڈک داتا نز درابول ٹکران شیر و مزار لگتا دعوی شانی جکستان ڈن ڈگار کادربا بہلور ہمیشہ بروتا راہ بچار ووشا گودر دیالو کا بیتا امبراہاں گسار وارتگی برشتی مگونا کا زمینہ فشت سار
بچے گودے زدگ بھی برتے چاہبار نگار کاشے نقشے کار بخش یہ جہان یادگار عرض شاہر گن خدایا تو بکا مولا نظر جاہ جنتا بباتیں گو شہیدوں گر پور